What is up, guys? My name is Hamza Zelyul, and you're watching FloopyTube. Do you want to know his secret? In today's prank, I'm gonna go up to people and sneeze behind them. They're gonna think it's my spit, when really it's just this little spray bottle full of water. See what kind of reactions we get. So, جاز فيك اخي. اسمحنا اخي، اسمح. روح يا اخي. جات فيك. جات في يا اخي. اسمحنا اخي، اسمح. مالك. جات فيك اخي. هكا جات فيك اخي. اسمحنا، يا اخي غتقول لي جات فيك اخي. يلا يا اخي. Tío, vine a hacer una aquí una megapatía. Oh, sorry. Sí. Do you speak English? No, español, pero no se puede hacer eso. Ah, chu. No, aquí, como una hecha. Ah. اسمح لي. جات فيك. هاتش ميمكنش تجي فيك. جات فيك. اسمح لي. عدي شنو؟ لا تجيب شي لعبه نشوف واش. شنو؟ انت علينا. جات فيك. هلا كاينه شي لعبه تسمى. لا كنهضر معك. جات فيك. لا والو. اوه اذا جات فيك غير سمحنا غير. الله يعزك شي ريحه. شنو؟ لا والو ريحه. خاوة ان شاء الله ما تفتك. ها؟ والو ما تفتك. خاوة مروح. لا والو. عطست. لا والو. جات فيك سمحنا. انا نعرف شنو شحال اللي كان عندي. نعم اخي. شي ريحه كاينه. ريحه اللي ديك الشيء خلينا صافي. رد من اخرين. لا والو. بزقت ليك ماشي بالعاني. هذاك بزاق. سقتي ما تسقسي عليا. ما تسقسيش. واخا غير سمحنا. اذا جات فيك فيها الريحه. لا والو. فيها الريحه. ها ورينا شنو شي لعبه. شنو اللعبه؟ والله ما فهمت شي لعبه انا واحد. شي لعب. لا والو. هضر انا دوقتي. ورينا داكشي. درتي لي شنو شي ريحه ولا شي لعبه. عندك العينين من راسك. لا يا سعد انا طيرتك. انا كاينه شي لعبه. انا نعرف اخي. قلتي لي دابا حال. وري ديك الريحه. شنو الريحه يا صاحبي. واخا وانا قلت لك ما عندي والو. هنايا التيلي هنايا خاد جيم خاوي. هنايا التليفون. سفر. Thank you guys so much for watching this video. I hope you guys enjoyed. If you guys did, don't forget to like, comment, and subscribe, and comment down below what you guys thought about the video. If you guys enjoyed, check out my other pranks over here and over here. Thank you guys so much for watching, and peace.